ناظرين سنڌ جي مختلف شهرن ۾ پروفيسر اجمل ساوند جي قتل خلاف مظاهرا ڪيا ويا. سنڌ جي مختلف شهرن ۾ پروفيسر اجمل ساوند جي قتل خلاف ايس ٽي پي جي سڏ تي احتجاجي مظاهرا ڪيا پيا وڃن. ڪشمور، ڪنڌڪوٽ، شهدادڪوٽ، فيض گنج، ٺل ۽ ٻين شهرن ۾ مظاهرا ڪري ڌرڻا هنيا ويا. قبيلائي تڪرار حل ڪرڻ جو مطالبو ڪيو ويو. اڳواڻن جو چوڻ هو ته قبيلائي تڪرار سبب پروفيسر اجمل ساوند کي بيگناهه قتل ڪيو ويو. پروفيسر اجمل ساوند جو قتل سنڌ جي شعور جو قتل آهي. سڄي سنڌ سوڳ ۾ ورتل آهي. اڳواڻن مطالبو ڪيو ته پروفيسر اجمل ساوند جي قاتلن کي قانون جي ڪٽهڙي ۾ آڻي وارثن سان انصاف ڪيو وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.